من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا سيدي يا سيدي يا سيدي يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا سيدي يا سيدي أدركني يا محمد رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم. واجب التكريم سيدي ومرشدي ومولاي الحسن والحسين حضور كل ابي سيد مصدر حسن شاہ سے بخاری دیگر علماء عزیز احتشام اور میرے نہایت مشفق نہایت مکرم نہایت معظم ادیب اہل سنت جناب ملک اجمل ملک صاحب اور آئی دی انتظامیہ اور سرکار دے سچے غلامو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں جام برادری دا اور آئی دی انتظامیہ دا بڑا مشکور ہاں کہ جنا میرے سمے نالک پر تقصیر انسان کو بارگاہ لائک نعت واسطے منتخب فرمایا. اللہ تعالیٰ انہ دی اس کاوش کو قبول و منظور فرماوے. میرے بعد شہنشاہ دا صدارتی خطبہ بھی ہونے ان اپنے نانے دی بارگاہ ادیہ تبریک بھی پیش کرنے. میں بل شکریہ ادا کرنا جناب ملک صاحب دا کہ جنہ دے حوالے نال اج حاضری. ایک گال تو لیکن پچھی نہ جزت ہے کوئی سنن دے موڈ چوے کہ گھر وجن دے موڈ چوے. اچھا سنن دے موڈ چوے تے میں تھوڑا تھوڑا نیڑے آ گئے. جنہ کو جلدی ہے وہ ویندے پہ کئی چلے گئے کئی چلے ویسے. میں انشاءاللہ جڑا کچھ بھی ہے سرکار دا لنگر میرے کو عطا تھیا ہویا میں تو گرازی کرتے ویسے ایڈا جلدی نہیں بھائی دا میں مہربانی نیڑے جڑے کھڑے ہو تو سمے بہ وجو میں نیڑے نیڑے آ وجو تھوڑا نیڑے میں تھوڑا تھوڑا نیڑے آ سوڑ لے گا میں پتہ ہے ہن اخیر ہے اللہ کرے اخیر چنگی تھی پوے ماشاءاللہ اخیر چنگی تھی پوے تے سونا قبول چ کرے. دے سر تے چہرے میں ڈٹھے جڑے چلے گئے اللہ تعالی انہاں دا ہونا بھی قبول و منظور فرماوے. خشوع خضوع نال بہت تھوڑی دیر واسطے تھوڑی دیر واسطے ساری رات گزر گئی حضور دے نامیں اللہ قبول فرماوے. گرچہ جنریٹر بھی دور ہوندا نا تھوڑا جہا اے بڑا مزہ ہے. چلو خیر مزید اندھیرا ہو گیا ماشاءاللہ الحمدللہ جزاک اللہ. محبت نال درود شریف پڑھو. پہلا شعر ساؤنڈ والے کو اٹھاؤ ساؤنڈ والے کو سلام. ایک منٹ تک درود و سلام پڑھو تاکہ میں والا مزید سارے پڑھو. سلام و سلام علیک یا سیدی یا سیدی یا سیدی یا رسول اللہ. السلام سنی تکبر جی اندھیرا کوئی نہ اسی مسجد کی میں اندھیرا نظر اندا رہا یار سارے پر صلوات و سلام علیک یا رسول اللہ. صلوات و سلام علیک یا رسول اللہ. جڑا بندہ چاہندے میری قبر وچ حضور دی محبت دا نور ہوے اور ذوق نال پڑھے صلوات و سلام علیک یا رسول اللہ. صلوات و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک و اصحابک یا سیدی یا سیدی یا سیدی یا محمد رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا سیدی یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا سیدی یا حبیب اللہ. سبحان اللہ. آہ
ماشاءاللہ تھوڑا سنن دا موڈ ہے سبحان اللہ او دل برا سبحان اللہ او دل برا سبحان اللہ زانہ میں گدی کڑا ہوں سبحان اللہ 150 پر سا پہلا شعر شعر دا لکھا ہے شعر سبحان اللہ بڑی بارگاہ اور پیر مسرت صاحب دی نظر سبحان اللہ میں تو کو عربی فارسی تلاوت سارا کچھ ہوا سبحان اللہ لیکن جو پلی معافی سبحان اللہ یہ ہونا کو بھی اسا تھکے بیٹھے ہیں ساری رات بیٹھے ہیں ویلا دیتے تھے سبحان اللہ دیتے میرا قصور تک ہے نہیں لیکن شعر سن سن حضرت جامی علیہ رحمت سرکار دی بارگاہ چ منہ کر کے عرض کریں دن او دل برا جو رخ نمودی او دل برا او دل برا بہیا چہرے کو دیکھتے میں جڑے پاس رخ ہم انشاءاللہ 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 حسنین دنانا تشریف کے نال سی سبحان اللہ ملک صاحب نے صاحب کو رسول دا نوکر دے کمی بنا دے سلیکٹ کی دے آؤ اج رسول کو شان مارو شانے ویڈے آئے سبحان اللہ او دل بارا جو رخ نمودی شد نمازی من قضا سچ دا باشد روا جو آفتاب آیت بیرو گولنے دی گلی وچ بہ گئے سیدنا مہر علی شاہ مدینے منہ کر کے عرض بیٹھے کریں دے جویں تساں بیٹھے ہو ایویں میرا پیر مدینے منہ کر کے عرض کریں دا بیٹھے کدی ساڈے ویڑے ہوئی انصاف ہوئے دا سبحان اللہ سبحان اللہ میرا پیر بیٹھا دے کدی ساڈے ویڑے تسی ذرا جھوم جھوم دے پڑھ لو کدی ساڈے ویڑے آوی کدی ساڈے ویڑے آوی جن دا کیتا بولو کدی ساڈے ویڑے آوی کدی ساڈی گلی آوی کدی ساڈے ویڑے آوی یا رسول اللہ یا رسول اللہ یا رسول ساڈے گلی آوی کدی ساڈے
ਗੁਰੂ ਦੇ ਪੀਰਾਂ ਦਾ ਕਲਾਮ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦਾ ਮੈਂ ਤਾਂ ਲੱਲੂ ਪੰਜੋ ਕਿਸੇ ਸ਼ਾਇਰ ਦੀ ਸ਼ਾਇਰੀ ਨਹੀਂ ਪੜਨੀ ਮੈਂ ਤੇ ਹਜ਼ੂਰੀ ਵਾਲੇ ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਦੀ ਸ਼ਾਇਰੀ ਪੜਨੀ ਜਿਹੜੇ ਹਜ਼ੂਰੀ ਦੇ ਮਾਲਕ ਹਨ ਤੇ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਦੇ ਸੋ ਤੇ ਮਰਜ਼ੂਰੀ ਦੇ ਮਾਲਕ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਨੂਰ ਨਸੀਰ ਮਿਲਤ ਆਪ ਇੱਕ ਸ਼ੇਰ ਲਿਖਦੇ ਨੇ ਉਰਦੂ ਸੁਣਾ ਕੇ ਨਕਸ਼ੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮੇਰੇ ਸਹੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਮੁਫਲਸੀ ਮੇ امیر رہنے دو سبحان اللہ مفلسی پر توجہ مفلسی میں یا رسول اللہ مفلسی میں امیر رہنے دو اپنی زلفوں کا اسیر رہنے دو بادشاہی کا کیا بھروسہ در کا فقیر کدی ساڈے ویڑے سبحان اللہ اوے دل تمال پڑھو میرے نال ہے سبحان اللہ کدی ساڈے ویڑے ہوئی کدی ساڈی گلی لم یعتی نظیر کفی نظر مثل تو نشد پیدا جانا جگ راج کو تاج توڑے سر سوئے تجھ کو شاہی دوسرا جان البحر والا والموج تبا من بیک سطوفا ہو شروع مجدار میں ہو بگڑی ہے گوا موری نہیں پار لگا جانا انا فی عطش و سخا کاتم اے گے سوئے پاک ابر کر برسن رم جم رم جم رم جم رم جم الفی عطش و سخا کاتم اے کے سوئے پاک ابر کر درسن ہار رم جم رم جم رم جم رم جم رم جم رم جم درسن ہار رم جم رم جم دو مدینے والے دے نعرے مارو جتے صدقے پل دے پیا ساڈے والے ہزار کتے پھر دن کوئی سلام نہیں کرتا کہتے حضور دے نام دیاں برکتاں نے اے میرے سرکار دی سلطنت ہے میرے آقا دی جاگیر جیویں تسی سرکی سمجھدے ہو نا بولو مرو تو صحیح ٹائم لکھ دیندے ہو جو جوال بولیندے لکھ ہے اس کو بولو حضور دے نام دے بولو انج بولو کہ سونے نو ترس آوے میرے کیولا ملک صاحب میں بیس کو ڈیک کے ڈیس کو ڈیک کے اندھے مطابق کلام شروع کیتے جی میں ایک تھارے غیور مسلمان بیٹھے انہیں بیٹھے حضرت اویس یمن دی تب دیتے کی تسمو مدینے کھلیے تھڑی ہوا میں
چند ہے سنا ویچا جنا گزری سعید دیس کنو اکی ہر کوئی نفرت نال دے مو پیر میں دل میں نویس کنو ایک چکل دیبا رچا مٹری ماں تک جینے گئے پردیس کنو تو وچ مدینے خوش وسدے نوے پچھدا حال ویس کنو او ایسا کیا چاہنے حضور کو جو سر پہ تھمرے نے او ایسی ایک ہو جاتے کدی ساڈے ویڑے آوی اے میرے کول گھنٹے دا موضوع اے پورے گھنٹے دا موضوع اے لیکن میں مکھیندا پیا کلام شروع کریندا پیا وی کلام اے اور بالکل نواں کلام تسا پہلی بار سناؤ سی لیکن تسا سبحان اللہ وا بیٹھی دے دے وہ جڑی باب آدم علیہ السلام کو ٹر جاندی اے وہی مار مار دے آمین پتوں دا سونڈ میں چاہیے ہم دا گڈی میری وڈی آئی بسم اللہ ہے تے چنگا لگے تے پر شور بڑے مدینے شریف حاضری ہوئی اللہ کرے تواڈی ہوئے ساڈی بھی ہوئے ہر سال ہوئے حضور دی بارگاہ چ وچ بڑے بڑے عاشق پیندے نظر آندے بڑے بڑے سردار پیندے نظر آندے لیکن اساں بھی سرکار دی بارگاہ وچ ادنے تو ادنے نمل دی طرح چونٹی دی طرح اودے کولو وی کھائے پینن والے سوال کی پوچھ حضور دی بارگاہ سناوا چاہاں سبحان اللہ ہوئے دل ہے سبحان اللہ حضور دی بارگاہ وچ عرض کیتی تیرے در تے آیا سبحان اللہ تیرے در تے آیا کمال ملک صاحب بیٹھے تھوڑا محبت نہیں بابو سیاں نے پتا ہے جو بھائی میں تھوڑا شب کو رسول پچھو تھوڑا نہ ہوئے لیکن میں ایسے پورا پڑھ سکتا تو جلدی دے اجازت میں عاشق نال واج نہیں کرے نا کیونکہ میری ڈیوٹی تظاہرات بابے لائی ہے نا اگر میں نے سبحان اللہ تے نظرانے تے انہاں دے حال دیکھ تے پڑھا تے بل ڈیوٹی اچ کمی آسی میرا سردار ناراض تھی سی تو سب بے شک میں سکدے تو دے مصروفیات بہت زیادہ ہیں لیکن گل مدینے دی اے تیرے در تے آیا ماشاءاللہ بزرگ دی اکھی تار ہو گئی ساری حاضری قبول ہو گئی تیرے در تے آیا سارے پڑھو تیرے در تے آیا ایک واری پڑھو تیرے در تے آیا بن کے سوالی سبحان اللہ تیرے در تے آیا بن کے سوالی تیرے در تے آیا بن کے سوالی بڑا بڑا مزہ سی تیرے در تے آیا تیرے در تے آیا بن کے سوالی زہرا دستیقا موڑی نہ خالی زہرا دستیقا موڑی نہ موڑی سکو نہ موڑی نہ موڑی سنیا نہ موڑی سارے بادشاہی تیرے گدال تینو بڑایا تیرے خدا نے دو جگ دا مالک دو جگ دا والی دو جگ دا مالک
سبحان وفي مقام آخر إذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. جد مي مريا أمري لاش يوتي أمري سجل نير مهار لگے تک تک کے تیرے